کوئٹہ ءَ انڈس ڈیولپمنٹ آرگنائزیشن ءِ گرینڈ ہنرمند نمائش برجم دارگ بوتگ۔ نمائش ءَ تیوگیں صوبہ ءِ ماہر دستکار ءُ باصلاحیت کاریگراں وتی نوکیں فنپارہ پیش کتگ۔ اے وشنودی دود ءُ ربیدگی مراگش ءِ بنیادی مول ءُ مراد دمگی ہنرمند زالبولانی محنت، لگن ءُ فن ءَ دنیا ءِ دیما آرگ اِنت۔ سیکرٹری ہیلتھ بلوچستان ڈسٹرکٹ ہیلتھ آفیسر قلات ڈاکٹر انجم ضیاء معطل کتگ۔ انکوائری سرجم کنگ ءُ یک ہفتگ ءَ رپورٹ پیش کنگ ءِ فرمان دیگ بیتگ۔ سیکرٹری ہیلتھ بلوچستان ءِ شنگ بوتگیں نوٹیفکیشن ءِ ردا ڈی ایچ او قلات خدمات زوت وڑا معطل کنگ بنت۔ پنجگور ءُ دالبندین ءَ ٹریفک ءِ دو جتائیں ویل ءَ دو مردم بیران، دو ٹپی بوتگ۔ ہالانی ردا پرانا کروم کراس ءِ نزیک گاڑی ویل ءِ آماچ بوتگ۔ سبزاب ءِ نزیک ءَ گاڑی چپی بوگ ءِ سبب ءَ دو مردم ٹپی بیتگ۔ ٹپی طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ بی این پی عوامی اوستہ محمد ءِ نیمگ ءَ مائنز اینڈ منرلز ایکٹ ءِ غیر آئینی ترمیم ءِ ہلاپ پریس کلب ءَ سیمینار برجم دارگ بیتگ۔ بی این پی عوامی رہشون ءَ تران کنان ءَ گوشتگ کہ مائنز اینڈ منرل ایکٹ ترمیم صوبہ ءِ گواجنانی سرا صوبائی واک ءُ اختیار نزور کنگ ءِ کوشش اِنت۔ ہنگو ءَ چیک پوسٹ ءِ سرا ناشرکارانی ارش ءَ سئے پولیس اہلکار شہید، پسئی کاروائی ءَ یک ناشرکارے ہم جنگ بیتگ۔ ڈی پی او خان زیب خان ءَ گوشتگ، پولیس ءَ ناشرکارانی مقابلہ کتگ، شہداء ءِ میت ڈی ایچ کیو ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ پی ٹی I ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ، ما مذاکرات باز کوشش کتگ، بلے ہچ وڑیں سوبمندی نہ رستگ۔ آئی ءَ گوشتگ، مذاکرات ءِ اختیار بانی پی ٹی I ءَ محمود اچکزئی ءُ علامہ ناصر ءَ داتگ۔ آئی ءَ گوشتگ، مولانا زیرک سیاستدان، آئی ءَ ہوار کنگ ءِ باز کوشش کتگ۔ الیکشن کمیشن ءَ قومی ءُ صوبائی اسمبلی ءِ ضمنی گچین کاری سوبمندی امیدوارانی نوٹیفکیشن شنگ کتگ۔ قومی اسمبلی پنچ ءُ پنجاب اسمبلی ہپت حلقہانی سوبمندی امیدوارانی نوٹیفکیشن شنگ کنگ بیتگ۔ این اے 96 فیصل آباد ءَ چہ بلال چوہدری ءِ سوبمندی نوٹیفکیشن شنگ کنگ بیتگ۔ بنجاہی وزیر ہزانگ محمد اورنگزیب ءَ واضح کتگ کہ حکومت نوں تیز بلے غیر پائیدار ترقی ءَ ابید انچیں معاشی حکمت عملی کنگ ءَ اِنت کہ آئی ءِ تہا یکشل ءَ مھکم ءُ دیرپا ترقی ءُ بنیادی ہدف جوڑ کنگ بیتگ اَنت۔ محمد اورنگزیب ءِ ردا توجہ نوں مستحکم ءُ پائیدار ترقی ءِ نیمگ ءَ اِنت۔ آئی ءَ گوشتگ کہ ترقی ءِ رفتار بذات وت مسئلہ نہ اِنت، اصل چیلنج ترقی ءِ تسلسل برقرار ایر کنگ اِنت۔ نصیر آباد ءَ دلپدردیں ویلے پیش اتکگ۔ نصیر آباد ءِ دمگ ابڑو محلہ ءِ جاہمنندیں ورنا ءَ وتا تیر جتگ کشتگ۔ آئی ءِ پجار میر خان ابڑو ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس ءَ ویل ءِ پٹ ءُ پول بنا کتگ۔ بولان ءِ تحصیل سنی ءَ یک لوگے ءَ بارودی سرنگ ءِ تراک بوتگ۔ تراک ءَ دو چک ءَ ہوار یک جنکے بیران بیتگ ءُ سئے مردم ٹپی۔ بیران بوتگینانی پجار بختاور، ندیم احمد ءُ سونا خان ءِ نام ءَ چہ بیتگ۔ حب ءِ دمگ ساکران روڈ ءَ آفتاب چوک ءِ نزیک ءَ ناشناسیں مردمانی نیمگ ءَ ڈنگی ءِ کوشش کنگ بوتگ۔ مزاحمت کنگ ءِ سرا تیرگواری ءَ ڈنگ کشگ بوتگ۔ بنشون ءِ ردا ڈنگ ءَ لٹ ءُ پل کنگ ءِ کوشش کتگ، شہری ءَ تیرگواری کنان ءَ ڈنگ کشتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ کہ صوبہ ءِ درستیں ضلعاں چہ نادراہ کوئٹہ ءَ علاج ءِ واستہ کاینت، اسپتال ءِ سرا بازیں گیش بار اتکگ۔ بدبہتی ءَ چہ 50 سال ءَ چہ کوئٹہ ءَ ہم یک مزنیں اسپتالے جوڑ کنگ نہ بوتگ، چرشی سبب ءَ صوبہ ءَ معیاری جان سلامتی ءِ آسراتی فراہمی ہژدری۔ ڈسٹرکٹ کونسل کیچ ءِ ڈپٹی چیئرمین باہر جمیل دشتی ءَ گوں ڈسٹرکٹ آفیسر ایجوکیشن کیچ ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ چیف آفیسر سعید احمد ہم ساڑی بوتگ۔ گند ءُ نند ءَ ضلع ءِ وانگ ءُ زانگ ءِ جیڑھانی سرا گپ ءُ تران بوتگ۔ پشاور ءَ 24 انچ قطر ءِ مرکزی ٹرانسمیشن لائن تراکتگ، چرش ءِ سبب ءَ پشاور، مردان، سوات ءَ گیس ءِ فراہمی اثرمند۔ سوئی نادران ءَ عارضی وڑا 16 انچ ءِ متبادل لائن ءِ وسیلہ ءَ گیس ءِ ترسیل بندات کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ قصر القضیبی ءَ بحرین ءِ ولی عہد، نائب سپریم کمانڈر، مزن وزیر شہزادہ سلمان بن حمد الخلیفہ ءَ گوں گند ءُ نند بوتگ، اودا آئی ءَ گارڈ آف آنر پیش کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی کمک گیش کنگ ءِ سرا عزم ءِ اعادہ کنگ بیتگ۔ یونیورسٹی آف تربت کوالٹی سرکل ءِ پنچمی دیوان وائس چانسلر پروفیسر ڈاکٹر گل حسن ءِ سروکی ءَ برجم دارگ بوتگ۔ ڈائریکٹر کیو ای سی ڈاکٹر ریاض احمد ءَ کوالٹی ایشورنس، انٹرنل ریویو ءِ توسیع، پروگرام ایویلیوشن ءُ فیڈ بیک سسٹم ءِ سرا پیش رفت رپورٹ پیش کتگ۔